کی پاکستانی پارا چناری کرام زرخنی علاقے انونا دے مسافر ان مہتی شیعہ مظلوم کنگاما ہاں پاکستانی حکومت اس تماشال تنچک پاکستانی حکومت اس شیعہ اقلیت تحفظ متوما گندیا ادھے بس کیانونا ادھے شیعہ مظلوم کنگاما فی سیدونی کا گولی توسیع شہادتی کے لئے آئے دن ظلم ستم بنیت کوئی پھریاتی کا سب لب کنمت لہذا انجمن صاحب الزمان اس دی پارے چنارے کرام زرگنے علاقے انو دی بس کنے انہوں فی سے شہادتی کا لب چوتی دی فجی ترین دی دلسوز ترین غیر انسانی دی حکومت پاکستانی دی دہشت گر قوم دون مذمت بد حکومت پاکستانی جناب فورس کن دیانو وزارت داخلہ نچس گزارش بد کی فوری طور پر چناریانو آئے دن دیانو شیعون گاما شہید باچے دونی کے ظلم و ستم بنو ادو بنچار گزک حکومت پاکستان لگا چیا تنبیہ